زبان آغین۔ کمیونیکیشن ہر چیزے بھی، کمیونیکیشن ذریعہ ہر چیز بھی باز شر ہے، بلے تعلیم کہ اگر وتی زبان توکا بھی، گڑا مشا ہما ملک، ہما کسی قوم ترقی کا دیم رو۔ قوم ءِ تھا ثقافت ءِ توکا کہ ہمے ڈو تعلیم، ڈو زبان، ہمے ڈو کلچر ضروری۔ کلچر ءِ توکا کہ استیں میوزک دیا گئے، کلچر ءِ توکا کہ استیں ساز دیا گئے۔ چونکہ ما وتی دشتی صاحب ہبر کنے بلوچی ءِ، چونکہ ما سرونز ایں، بینجو ایں، انچی ایں، تمبورگ ایں۔ نر سوڑ ایں، انچی گوشنتی؟ ہاں، نر سوڑ، تمبورگ۔ نر سوڑ، تمبورا، باز چیز ہے نا۔ ڈانس ءِ توکا اور چونکہ چاپ ءِ ما ہبر کنیں، باز اقسام ءَ۔ پشتون ءِ بارہ ما کم باز مارا تو گوش کہ آہی ہمیں ساز، آہی میوزک، آہی ادب اور آہی کہ استیں ڈانس اور ہمیں چیزانی بارہ کم مارا ڈیٹیل ہم اگر جی، انچو کہ تو گپا اتنا کلچر ءِ مانا بزان سک مزن ہے۔ ما کلچر ءَ جسٹ پوشاک زمرہ کار ہیں۔ زند گوازنی، یک قوم یہ دراجیں مدت یا ہزاراں سال زند گوازینی، آ وتی زند ءِ ضرورتاں پورا کنگ ءِ واسطہ۔ مطلب چیز جوڑ کاں یا روایتاں رواج داں۔ نو رسم رواج بہ، سور و سانگانی رسم رواج بہ، یا مرگ ءِ رسم و رواج بہ، یا ایشی ہمراہی ءَ ہما روایت بہ باں۔ او ساز و زیمل انچو کہ گپ جا، ساز و زیمل ہر قوم ءِ جدائیں، آئی ءِ انسٹرومنٹ آ جدا ہاں، آئی وتی آواز ہے۔ نوں تو بلوچ ءِ و پشتون ءِ نیاما ہزاراں سال یک جاگہ نشتگاں، آہانی بازیں چیزے یک وڑاں۔ آہانی مہمانداری بہ بی، آہانی وفاداری بہ بی، آہانی مردم ءِ گوما ما گرانی و سنگینی بہ بی۔ بازیں چیزے ما پشتون و بلوچ نیاما کہ نزیکی ءَ گندیں، اے دگہ قومانی نسبت ءَ نزیک تر مر گندگا کہ آئی وجہ اش کہ ہزاراں سال یک جاگہ نشتگاں و روایت زرتگاں۔ لازم انچو کہ بلوچی ساز زیمل ءِ وتی یک قسماں، انچو وڑا پشتون ءِ کلچر، سوری، ساز زیمل ءِ وتی اسٹام۔ تو لازم ہما آواز کہ گانا ءِ سوت کہ توار کن، پشتو سازے یا بلوچی سازے۔ لازم ای یک فرق ایون اردو توکا کہ ہمیں ساز بھی پجے کرو، پجے کرے۔ اور دومی ایشی کلچر ویریبل ہیں، کلچر تغیر پذیر ہیں، کلچر وقت سرا بدل بی۔ بلے ہما بدلی ترا نقصان داں کہ دگر چیزیں۔ تو وتی توکا اگر موڈیفیکیشن کنے یا نوکی کارے یا جدیدتی کارے، آ ترا نقصان نہ داں۔ مطلب تئی پوشاک توکا نوکیں ڈیزائنے کہ آ ترا تکلیف نہ داں۔ بلے نوکیں چیزے چہ دگہ کلچرے زورے یا ہندوستان، انڈیا کلچر میں کرا آوی ہیں کہ فلم و ڈرامانی، تو آئیے ڈائریکٹ زورے تو وتی کلچر گار بوت تو کن۔ تو لازم ساز زیملا ما فراموش نہ کنیں، پرچہ کہ میں گیدی شاعری ہستیں۔ گیدی شاعری ضرور ہمیں وڑا پشتونے ہوں ہستیں، آ ہم خوبصورت ہیں کہ کلاسیکل شاعری بھی یا کوہنیں شاعری بھی، و ساز زیمل حوالہ، اے درستانی وتی قسم ءَ انو چاپ یاں تڑے کہ جننتی، ایشی توکا ہر ازگاریں مردم ہو معتبریں مردم، مطلب معتبریں مردم ہم چاپ جاں۔ آئی واسطہ اے بھی سرپد نہ بی۔ پرچہ کہ ای آئی ءَ انچیں روایتے جوڑ بوتا۔ انو انچیں پروگرام بھی درو وزیر باں، گزیر باں، او آفیشل مردم باں، آ درو ساتڑے توکا اوار باں گو، انچو کہ بلوچی چاپ ہستیں، لوچ کلچر۔ تو ایشی واسطہ مردم ای چیزا عیب نہ سمجھاں۔ او بلے ایشیں کہ کلچر ہمیں واسطہ پروموشن بھی کہ آ کلچر ءِ ڈسپلے کنگ بی۔ اور تو بھی ٹینجیبل ثقافت ءِ رکھینگ، آئی محفوظ کنگ چون ایں، آ میوزیم ءَ ایر کنگ بی۔ پرچہ کہ آ ما ثقافت ایں تو آ استعمال نہ کنے، بلے تو ہزاراں سال تو کارمرز کتا، وتی زندے گوازینگ واسطہ۔ تو آئی ءَ پریزرو کنے، آئی ءَ میوزیم ءَ ایر کنے، آ کلچر آئی ءَ حفاظت کنے۔ تاکہ در قومی بیت ایں، تی میوزیم ءَ بچاری تو گوشے، ما اے ہزاراں سال اے چیز پہ کجام مقصد ءَ کارمرز کتا۔ تو لازم آئی ءِ محفوظ کنگ، آئی ءِ رکھینگ ہم مئے ذمہ داری ہستیں کہ ما وتی کوہنیں چیزاں اگاں استعمال لائق نہ تو ما ہاں ایر بکنیں، محفوظ بکنیں، گار بیگواہ مہ بیں۔ ہمے وڑا بلوچستان والا، بلوچستان کوہن و قدیمی جاگہے۔ ادا بلوچ کلچر بھی یا پشتون کلچر والا کوہن و قدیمی ٹینجیبل ثقافت سک باز ایں۔ تو آہانی محفوظ کنگ سرکار ءِ ہم ذمہ داری، و ادا مہلوکانی ذمہ داری کہ ازگار و سیریں مردم ایشاں محفوظ بکناں، ایشاں رواج بدیاں، دیما براں۔ تو ما کلچر ءَ کسانیں مانے مدایاں، کلچر سکیں مزنیں مانے داں۔ آئی تو ادب گونیں گو، ادب وت یا مزنیں فیلڈ ایں، لبزانک ءَ لٹریچر گوشاں، آئی توکا شاعری بوت کاں، نثر بوت کاں، آ وت یک بلائیں دنیا اے، آ ہم کلچر ءِ حصہ ایں، و زبان آ مزنیں حصہ ایں۔ نو اے دگہ اوزار و سامان بباں، کشت و کشاری ءِ سامان بباں، آ ہم تی کلچر ءِ حصہ آں۔ تو مطلب چہ کلچر ءِ مانا و بزاں سک وسیع ایں، سک پراہ و شایگان ایں۔ تو آئی ءِ محفوظ کنگ درستانی ذمہ واری ایں۔ و ما بادیں یکی دومی ءِ کلچر ءِ ریسپیکٹ ءَ بکنیں، یکی دومی ءِ کلچر ءِ روایتاں، زبان ءِ وتی کلچر ءِ دوست دارگ جوان ایں، بلے دومی کلچر ءِ ریسپیکٹ و خیال دارگ مئے من کلن درستانی ذمہ واری ایں، بالکل۔ اے جوانیں چیزے۔ ډېره مننه ډاکټر صاحب، ډېر ښایسته خبره وکړه چې باید موږ د دې د کلتور هم خدمت وکړو، د دې سره مرسته وکړو او شانه به شانه د دې سره ودرېږو. ولې صرف موسیقي چې دی په اورېدونکو کې چې دی جلا دی، لیکن شی خو یو دی. هغه خبره ده برته راځي چې زموږ ژبې جلا دي، لیکن زموږ دود و رسم یو دی، زموږ زړونه یو دي. برته به راځم حاجي خدای دوست خواته. نو حاجي صاحب څخه دا پوښتنه کول غواړم، نن سبا زموږ چې کوم را روان نسل دی، هغه به څنګه مخته راولو؟ هغه به څنګه پر دا کلتور باندې چې دی، لکه پخوا چې ماشاءالله زموږ مشران چې ولې کم رسم و رواج، کم د دې جرګې ولې، کم د دې میلمستیا وله، په یو ګوړې، یو ترخې چای، پر یو شنو چای باندې به هم دی خپل د مجلس بیټک و جرګې به ولې، فیصلې به ولې. نن چې دی زموږ د نوي نسل، زموږ کم راتلونکي دغه چې دی، د دې فیصلې چې دی په عدالتو کې چې په کلو کلو چې دی د هغې فیصلې نه کیږي. مخکې چې دی، بلکې دا کلتور اوس هم په پښتنو کې ژوندی دی، که د چا یو مړی سوی و، دی به د دې کمبلې ته رالی، هغه ټیم به دا سړی هغه وبخښي، اور کم دشمن چې د ده کمبل ته به رالی، ده به خپل دشمن ته ږغ نه کوي. زنانو ته دغه رقم ډېر زیات اهمیت اور عزت زموږ د پښتني کلتور کې ورکول کیږي چې زنان ته د یو ډېر غټ حیثیت، ډېر غټه مرتبه ورکوي. که یو مړی یو شی دا ننواتي ورته راسي یا پړونی د پښتانه په پښو کې وغورځي، نو دی هغه مړی یا که اووه مړي که یو مړی، ده به وله معاف کړي. دا روان نسل کې به د خپل کلتور څنګه پروموټ کوو؟ دا را روان نسل، موږ به نن یو، سبا به نه یو. د زموږ ناروان نسل به د پښتنو کلتور څنګه پر مخ راولي، څنګه به پروموټوي؟ الحمدلله، کوم ډاکټر صاحب هم ښه خبره وکړه، لږ لږ زه پوهېدلم.